یاد آوے اوئے۔ پائپ جناب تکو فٹنگ وی کری چھوڑی ہے۔ اج بہت سپیڈ ماری ہے نے، تکنے پے ہو۔ کتنا؟ بالکل اگے شیٹاں شیٹاں لائی چھوڑیاں۔ اپر سپرنگ لگیا ہے جناب پائپاں پر، یہ اہلا۔ اس نے اگے جناب ٹرمپٹ پلیٹ لگی ہوئی ہے۔ اے دیکھو۔ اس سائیڈ پر بھی ٹرمپٹ پلیٹ جیڑی ہے نا، او سنگت سانا پھر تے جناب، اے دیکھو۔ او تے کی ہے بلو، اور ادھر تکو دوسری۔ ٹھیک ہے۔ اور باہرلی سائیڈ پر تکو نا، انہاں نے اندر تکو بلیک پائپ پے ہوئے۔ اسلام گڑھ سائیڈ پر اج تن سیگمنٹ جڑے نے مکمل ہوئی چکے ہیں اور سامنے جڑیاں سوئی لائٹاں نظر آئی رہیاں نے، بالکل جناب اسلام گڑھ سائیڈ نیاں نے اور اس نا عکس تکو پانی اچ۔ اج شام کی جڑا نا اس سائیڈ پر کنکریٹ جڑی ہے وہ فائنل ہوئی چکی ہے تیسرے سیگمنٹ نے ٹاپ اپر۔ ٹاپ نی کنکریٹ ہوسی اور ٹاپ نا جالا جڑا نا وہ بننا سٹارٹ ہوئی گیا ہوا ہے اور اس نے واسطے تکو پائپ جڑے نے وہ ریڈی کر چھوڑے نے۔ آ جناب، اتھا نے گارڈ ن۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے؟ ناں کیا سونا؟ ماڑا نام محمد مقبول۔ محمد مقبول۔ ماشاءاللہ۔ گاؤں تلگراں۔ جی جناب، ہن میں دوسری سائیڈ سے ویو کران لگے ہاں۔ اے تکو۔ میرپور سائیڈ پر جڑا تیسرا سیگمنٹ ہے، اس نے ٹاپ پر سٹیل ورک جڑا وہ جاری ہے، اور کل انشاءاللہ میرپور سائیڈ پر بھی جڑا تیسرا سٹیپ ہے، اس نے چ کنکریٹ ہوسی، جس طرح کہ تساں کی پتہ نا، فرسٹ سٹیپ ہونا باٹم اور پھر سائیڈ وال اور تھرڈ جناب ہونا ہے ٹاپ، اور اس طرح جناب ایک سیگمنٹ جڑا ہے وہ مکمل ہوئی جانا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سوانا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اے ماڑا اج نا سیکنڈ ولاگ ہے، اور جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ کم نی سپیڈ جڑی ہے وہ بہت زیادہ تیز ہوئی ہے، اور لاسٹ ولاگ ماڑا تکیا سی، اس نے تساں دسیا سی کہ سائیڈ وال نی جڑی ہے نا وہ کنکریٹ فائنل ہوئی گئی ہے۔ اور اس لے تساں دساں کہ جناب ٹاپ نا جڑا سریا ہے نا، وہ بنن لگے ہوئے نے، اور باقی جناب پائپاں نی کیا صورتحال ہے، اے ساری جناب تساں کی اپڈیٹ دیساں اس لے۔ اور اس تو بعد انشاءاللہ جس لے اس نی کنکریٹ ہوئی جاسی، تے میرپور سائیڈ پر بھی جڑا نا وہ تن سیگمنٹ مکمل ہوئی جاسن۔ تے باقی اسلام گڑھ سائیڈ نی بھی اپڈیٹ دیساں تساں کی۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ ویلکم جناب اگین، رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ۔ اور کنکریٹ جیڑی ہے نا، وہ جس لے ختم ہونی ہے نا، تساں کی پتہ نا، پھر صحیح ہر چیز جیڑی ہے واش ہونی ہے۔ تکنے پیو۔ بالکل جناب، کلین کری کے گئے۔ اج ڈیلی ولاگ وچ تساں کی ساری صورتحال دسی سی، سٹارٹنگ تو لئی کے جناب تے کنکریٹ تک سائیڈ وال نی، اور اجے بھی اندر کافی سارا سامان پیا ہوا ہے، کیونکہ کافی بڑی سلیب ہے۔ اور جناب ٹاپ نی کنکریٹ ہوسی اور ٹاپ نا جالا جڑا نا وہ بننا سٹارٹ ہوئی گیا ہوا ہے، اور اس نے واسطے تکو پائپ جڑے نے وہ ریڈی کر چھوڑے نے۔ اچھا، ہن جلنے آں اینڈ آلی سائیڈ پر۔ اے جناب اتھا نے گارڈن۔ کیا حال ہے؟ ٹھیک ہو سو؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ناں کیا سو نا؟ ماڑا نام محمد مقبول۔ محمد مقبول۔ کیڑی جگہ نال تعلق ہے سو نا؟ انشاءاللہ، ماشاءاللہ، مظفر آباد۔ مظفر آباد نے ہو؟ ہاں، مظفر آباد، تلگراں۔ ماشاءاللہ۔ گاؤں تلگراں۔ ماشاءاللہ جی۔ انہاں نی جناب ڈیوٹی ہے اتھے۔ یہ بالکل۔ تے ہور سناؤ، تے سردی زیادہ تے نہیں؟ سردی زیادہ ہے جی، سردی تو بہت زیادہ ہے۔ سردی زیادہ ہے؟ بالکل۔ نہ، نہ، چادر سو ٹھیک رکھی ہوئی ہے۔ ہاں۔ چلو، مہربانی۔ انہاں نی جناب بہت زیادہ وش سی۔ اور ڈیلی میں جس طرح اچھنا نا ولاگ بنانے سا، تے آخن کہ مہاڑی جیہڑا نا، او تو نہ بنانا ویڈیو، تے مکی وچ شامل نہ کرنا، تے میں اس وجہ تو جناب اج انہاں نے آخنے نی وجہ تو انہاں کی میں ایڈ کیتا۔ ویسے نارملی تساں تکیا ہوسی کہ میں بنا پچھے جیہڑا نا کسے کی ایڈ نہ کرنا ہونا۔ اور ادھر جناب ہن پہنچی آیا بالکل اینڈ پر، اور تکو ہاں جناب کمرے نی سپیڈ تکو، سپیڈ چیک کرو۔ جی ویورز، تے تکن لگے ہن ساں ٹاپ تیسرے سیگمنٹ نی، اور اوئے پائپ جناب تکو فٹنگ بھی کر چھوڑی ہے۔ اج بہت سپیڈ ماری ہے نے، تکنے پیو۔ بالکل اگے شیٹاں شیٹاں لائی چھوڑیاں، یہ تکنے پیو۔ اور دو جیہڑے پائپ بند ہوسن نا، انہاں نے اگے جناب ٹرمپٹ پلیٹاں بھی لگی گئیاں۔ اے تکو، اے جیہڑے بلیک پائپ تساں نظر اچھنے نا پے، اے دو اس سائیڈ نے، دوسری سائیڈ نے میں تساں دسنا وا، اے بھی جناب لگی گئے۔ اور انہاں نے اندر والی سائیڈ پر جناب ٹرمپٹ پلیٹاں ہن اتھوں نظر نہیں اچھن لگیاں۔ اے تکنے پیو جناب پر سپرنگ لگیا جناب پائپاں پر، اے آلا۔ اس نے اگے جناب ٹرمپٹ پلیٹ لگی ہوئی ہے۔ بلکہ میں تساں کی روشنی کری کے تے دسنا وا جیہڑے دو پائپ، کیونکہ ویورز وچ کچھ ایسے بندے ہیں جیہڑے ہر چیزا کی صحیح فیل کرنے، نوٹ کرنے۔ کیا خیال ہے؟ اے تکنے پیو، اک ٹرمپٹ پلیٹ اتھا لگی ہے، اک اس نے تھلے لگی ہوئی ہے۔ یہ دوئے جناب اس سائیڈ نی جناب یہ فائنل ہوئی گئی ہے، اور دوسری سائیڈ جناب اے دیکھو۔ اس سائیڈ پر بھی ٹرمپٹ پلیٹ جیہڑی ہے نا، او سمجھو سانا پھر تے جناب، اے دیکھو، او تکی ہے بلو، اور ادھر دیکھو دوسری، ٹھیک ہے۔ اور باہرلی سائیڈ پر دیکھو نا، انہاں نے اندر دیکھو بلیک پائپ پے ہوئے۔ اور باقی جتنے ہیں نا، انہاں نے اندر بھی اجے بلیک پائپ نے جیہڑے او پاسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ I am fine جی۔ ماڑے تکنے لگے، الحمدللہ، فائن ہوسن۔ اے دیکھو جناب، اجے اے مزید جیہڑے پائپ تساں کی دسے نا رستے چ اچھنے آں، او اجے رہنے تے، او بالکل ریڈی کیتے نہیں، پوری لائن چ لگسن، او تکنے پیو۔ تے اس جگہ تو لئی کے نا، اے پوری لائن جیہڑی ہے نا، اے رہنی ہے۔ اے دیکھو۔ جی جناب، اے لائٹاں کتھا بلنیاں پیاں تکیاں نے؟ اے جناب اسلام گڑھ سائیڈ ہے اور ادھر تکو نا وچ پانی، عکس تکیا پانی اچ۔ اور اسلام گڑھ سائیڈ پر جناب جیہڑے تن سیگمنٹ ہیں نا، او مکمل ہوئی چکے ہیں۔ ماڑے چینل پر میں اگے بھی ذکر کیتا سی کہ میسج آیا سی اسلام گڑھ سائیڈ نا، کیونکہ جیہڑا کم اس سائیڈ پر ہوئی رہیا نا، او سیم ورک ہوئی رہیا ہے بالکل۔ آخو نا کہ اک سوتر نا بھی کوئی فرق ہے تو او کونی ہے۔ اور ویسے بھی اک ترتیب ہونی ہے کمے نی، کیونکہ سیم پروجیکٹ ہوئی رہیا ہے۔ اور اس وجہ تو جیہڑا ہے اس سائیڈ پر بھی سیم ورک ہوئی رہیا ہے، اس سائیڈ پر بھی سیم ورک ہوئی رہیا۔ اور جیہڑا اساں کل میں تساں دسیا سی نا، اس سائیڈ پر جیہڑا ہے نا، سائیڈ وال نی کنکریٹ ہوئی سی، اور اج اس سائیڈ پر جیہڑا اس سائیڈ پر کل کنکریٹ ہوسی نا، انشاءاللہ اس ٹاپ نی تن سیگمنٹ جیہڑے نا مکمل ہوئی جاسن، الحمدللہ۔ اور اسلام گڑھ سائیڈ پر جناب اج تن سیگمنٹ جیہڑے نا، او پورے ہوئی چکے ہیں۔ تکنے پے ساری ٹیم جیہڑی ہے نا، سریے نی حصہ لگی ہوئی ہے۔ بہت سپیڈ نال جیڑا نا اے سارا ورک ہوئی رہیا ہے۔ اور دیہاڑی جس لے میں ولاگ اینڈ کیتا سی نا، تے اس لے کنکریٹ تساں کی دسی سی نا، اس لے تقریباً سٹارٹ ہویا سی کنکریٹ نا کم۔ اور جیسی کنکریٹ جناب فائنل ہوئی ہے، اور تکی سکنے سو کہ کتنی تیزی نال سارے پائپ جیڑے بیس آلے سن، او وی لائی چھوڑے۔ صرف اے مڈل آلا جیڑا حصہ ہے نا، اے آلے پائپ ہن، اے رہی گئے۔ اے صبح لاسن اور پھر جیڑا نا اس سائیڈ پر اس نے اوپر جیڑا نا سیکنڈ جالا جیڑا ہے او بنسی۔ کل جیڑا نا اساں برابر ہوئی جاساں ویسے اسلام گڑھ نے۔ اج اسلام گڑھ سائیڈ پر تن سیگمنٹ مکمل ہوئے نے اور کل انشاءاللہ میرپور سائیڈ پر بھی جناب اس سیگمنٹ نی کنکریٹ ہوئی جاسی اور پھر اساں جناب بالکل برابر ہوئی جاساں اسلام گڑھ نے۔ کیا خیال ہے؟ یہ ساری جناب اپڈیٹ تکن لگے ہو، اج نی تازہ ترین اپڈیٹس نال میں شیئر کری رہیا کہ جیسے ہی سائیڈ وال نی کنکریٹ جیڑی ہے نا، او فائنل ہوئی ہے، نال ہی جناب ٹاپ نا جالا جیڑا ہے او بننا سٹارٹ ہوئی گیا ہے اور تقریباً اسی آخی سکنے تساں کہ 60% جیڑا کم ہے نا ہوئی گیا ہے، کیونکہ کیبلاں نے واسطے جیڑے پائپ ہیں نا، او تکن لگے ہو بیس آلی سائیڈ پر سارے لگی گئے۔ اور ٹرمپٹ پلیٹاں جیڑیاں نے، او وی لگی گئیاں۔ لاسٹ ٹائم جیڑا نا راتی اس لے لانے سے ٹرمپٹ پلیٹاں، لیکن اج جیڑا نا بہت جلدی لائیاں۔ اس نے وچ جیڑے ہول ہیں نا، او تساں اندازہ لائی سکنے ہو کہ دو ہول پہلے ہیں اور تین اگے ہیں، یعنی کہ پنج اس سائیڈ اور پنج ہی اس سائیڈ۔ 10 پائپ نا جیڑے، او اس نے چ اجے مزید لگسن، 10 پائپ جیڑے صرف اس سائیڈ، اس نے وچ لگسن۔ جیڑا اے آلی سائیڈ ہے، جیڑی مثلاً شیٹ لگی ہوئی ہے، اس شیٹ وچ 10 پائپ لگسن۔ اور او 10 نا جیڑے اے داخل، اے دیکھنے پے ہن، اتھوں لئی کے نا، اے اس نے اتھوں لئی کے تے اتھے تک، ٹھیک ہے۔ اس نے وچ ناوے لگی جاسن اور پھر مڈل والا جیڑا حساب ہے، جس طرح تساں دسیا نا، او پائپ رہی جاسن اور پھر ایک تھلے جیڑا پائپ لگی جانے اور اس نے اوپر پھر دوبارہ تو سریا لگنا ہوا۔ جی جناب، ہن میں دوسری سائیڈ تساں کی ویو کران لگے ہاں، اے تکو۔ میرپور سائیڈ اپر جیڑا تیسرا سیگمنٹ ہے، اس نے ٹاپ اپر سٹیل ورک جیڑا او جاری ہے، اور کل انشاءاللہ میرپور سائیڈ اپر بھی جیڑا تیسرا سٹیپ ہے، اس نے چ کنکریٹ ہوسی، جس طرح کہ تساں کی پتہ نا، فرسٹ سٹیپ ہونا باٹم اور پھر سائیڈ وال اور تھرڈ جناب ہونا ہے ٹاپ، اور اس طرح جناب ایک سیگمنٹ جیڑا ہے او مکمل ہوئی جانا ہے۔ اور اج سریا جس لے مکمل ہوئی جاسی، پھر کل جیڑا نا اس نے اوپر پائپ جیڑے رہنے او لاسن۔ بیس جتنا بھی جالا بننا نا، او سارا مکمل ہوئی چکیا ہے اس لے۔ جی جناب، ٹھنڈ جیڑی ہے نا، بہت زیادہ ہے، اور ٹھنڈ نا جیڑا توڑ ہے نا، اساں کول پتہ کیا ہونا ہے کہ چائے پینی۔ اور تکو جناب ادھر۔ سی کر کے تے اساں کیڑا ندے آونا یارا بولے جی کر کے۔ جی ویورز، اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ تساں کی راتاں نی ساری اپڈیٹ دتی ہے۔ انشاءاللہ کل جس لے کنکریٹ پروسیس ہوسی تساں کی او وی انشاءاللہ اپڈیٹ کرساں۔ اس سے نال مکی اجازت، تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔ لیپاں دے نال وی تھوڑی بہتی ونگی وی ہون گی نا وچ، اے وچ نہیں آیا وا۔ اے وچ باندا لا کے گھما گھمو کے تاکہ پیپ تیرا سدھا آوے۔ ہن ویکھنے نا پیپ تیرے سدھے کرتے سارے۔ استاد کٹیاں والا ادھر وی آ گیا اک دو کٹی۔ زیادہ بھی لڑیاں نے نہ بڑیاں۔ ہاں جی، آواز ہی۔ تساں اگے تک لائے کرو۔